ቅድማ ዓይነይ ትውይና በልኪ ከይትብሕልመይ سلام متعنى هبلنا كبراتن كوران تخاتلتي مدلاو مأد فقري تحستو حقنيا فقري نلومي نابا حدش حن تشعتم إتن سو عن شعاتن عام تمرت ويد ما قد مروا عن حدنا عامت ملس زبلنا مرعن قدلن زبل تحستوم حيزنا لكم قريبنا لنا حابلكم لا تخاتلوا عقد مع عيني توينا بالكي كيتبحلمي لا تمرسكي كم زفلت ودب هوحات كابت تمسرتتلو حدش حن تشعتم إتن سسان شعاتن عام تمرت كساب حدش حن تشعتم إتن سوعان شعاتن عام تمرت أبقد لي مرعى خمزي فكد بحق حقيقام ناستات 10 عامتات كاتسيل أيام أبتم قدامت 10 عامتات تاريخ قالت هوحات صوتاو ركب فقودي نورن تقادلاي ون ناز تقبلون كم حدا ناي تقادلاي من نتوسيدوم إنا تقادلا ماتيو يوم هوحات إذا كم ودواو حق خط حزخ قالت صارتو فطرن فقرن مرقص ስለዝነብራግን ኣይኮነን ድሕሪ ጾታው ርክብ ስዒው ብዝመጽእ ባህርያው ነገራት ስምዒት ቃልስ ተጋደላይ ከይሽራረፍ ካብ ዝብል መበገስ ጥራሕውን ኣይነበረን መበገስ ዝሕጊም ኣብቲ ቃልሲ ዝነበረ ናይ ዓቕሚ ድሩትነት እዩ ተጋደላይ ህወሓት በቲ ሓደ ገጽ ሕጊ ውድብ ከይጥሕስ ብኻልእ ገጽ ድማ ባህርያው ነገራትና ተፈታተኖም ነዊሕ ዓመታት ክሕልፍ ዝገበረውን እዚ ምኽንያት እዚ እዩ ዓቕሚ ናይቲ ቃልሲ እናደልደለ ምስ መጸግናም ተጋደላይ በተነጻጻሪ ተረጋጊዑ ዝነበረሉ ኩነታትን ንመንባብሮ ዘድልዮ ነገራትን ካብቲ ቀዲሙ ዝነበረ እዋን ብዝሕሸ መጠንን ዓይነትን ክረክብ ጀመረ ምስ ዕብየት ናይቲ ቃልሲ ተተሓሒዙ ዝተፈጠረ دمام مرعان مكياد زخل كونتات مفتارو زغمغم ماخلاي كوميتي تودب ابت ودب مرعك فقد كم زلوم رأيم بمسرة زون مرعان مقدالن مرعان حبرة السبن زولو مصنعتاو صحفات تداليوم ببدرجو ناو زركب اكلنا وردو مي تقبر اللوم داعي مدرق سمعي عم معبل حمسي كالسي وتيو كالسي أبز حلفو نايك ألس عمتات صوتاو ركب كم جبننا ترأي نفسو قصيعو زمس تجادلاي تجراي سفح مي تكايدم أبكل تمسرتاون حدا بعلاون نتبتات تجمع دمام كتعقد سلام أبتخت عنايز غرب مرعاز فكر حساب دقفتي بحدا جز فسيمو مرعاز بهالك فكر يولو نزولو بخالق جز تخاتعوم توماغوتوم سالساي وجن دما مونغون يازخونم نبرم اتوم فسيمو مرعاز بهالك فكر يولو نزول حساب زحزو تجادل تتجراي مرعان تتفقدو وفين بصاينتن كحسس يبلوم أبهلهم بمغنيات تدقفو دمام نفقرنيا خان كال بصاي كان معرخة رئيم أي تخلن ولك أو النت كسعبيوم كاو حليف دما عقمو الدبون أي فكدن مرعان تهاليو والعمولاد كمتسيوم والدب كال أوراي قديفام نامجزاء محزل كتأت يازبل سنموغوت العلوم اتوم نزي مرعانا يمفكار حساب زدقفو دمام صبوق حسابيوم اقواد آس دونغوينا كبلو موغوتهم قصلوم ازن تبلو كل التنطوتات مكاتعيوم نورم اتحاده اتعبيت بور عونتو ناوي وسدنا سلازلوم انتي فتنا كابنا اتو حقاوي يخون وفينتن بصايو حاليتون كابت زنوري وسخنبر اي نكن عبيت ودبون نازز فقد يخولو دمام مكاتنت ومقرهم اتوم سالساي سكفات يمنيرم بتقاومو يخون بدقف زقلص مرتعوم زي يقربو يمنيرم كاب منقوم حزقيز ايكونن قروب نصنح بحالتون نيرم يوم دحرت خمس زعينتو كتعن ميتن عبقد لي مرعى فقود مخانوم اب حدشحن 977 عام تمرت ابز تخايدو مدرخات تعوجم عبصاد فقدل واي كرباتات بحبار تنحمس لكع قد مروا عن حدن عامت 27 حملم حدشحن 977 عام تمرت دمام اب ودب هوحات مرعى كايد زفقد ودباو حقيم علاو كنم بمساله زون أب حمشت معرفات زتخفلن 54 عنقزات زحازن حق مرعى مستحققم سججرنا بمرعى خجبر مدلاوات ككايد جمرم أبز خيد زون حدا مكاتعة حسابات كل علو جمرم أب سججر أنا بمرعى زل علو زنور مكاتعة حسابات مللاي ويدم مفلات بيناي صوتا كجمر اللوم أب مللاي نملك انترئيتن ديوك قدام الناس زوهابس ويس نبهلاوي تماتات أناينت ويانا يسأبين ودواء امنتن يوم زبل حطة العالم سمي دلخي داي ناي ذي مدرخ دول ناي معبلنا
ኣብ ስግግርና መርዓ ዝለዓሉ ዝነበሩ መካታዕቲ ሓሳብ ድማ ምልላይ ወይ ድማ ምፍላጥ በየናይ ጾታ ክጅምር ኣለዎም ኣብ ምልላይ መልክዕን ትርኢትን ድዩ ቀዳምነት ዝወሃብስ ወይስ ንባህላዊ ተመጣጣናይነት ወያናይ ጸባይን ውድባዊ እምነትን እዩ ናይ ቦታ ምርሓቕን ምቅራብን ኣብ ፍቕሪ ዘለዎ ጽልዋም ከመይ የለን ኣብ ዝብሉ ነጥብታት ድማ ሓድሽ ክትቀጸለም ምልላይ በየናይ ጾታ ክጅምር ኣለዎ ኣብ ዝብል ዛዕባ ሓደ ደቂ ተባዕትዮ ጉጉይ ረኣያ ነይርዎም እዩ ጓል ኣንስተይቲ እቲ ዝነበረ ድሑር ባህሊ ስለ ዝጸዓና ነቲ እትፈትዎ ብግቡእ ክትመርጽ ኣይትኽእልን ስለዚ ወዲ ተባዕታይ ክሓትትን ክጅምርን ኣለዎ ድማ በሉ እዚ ሓሳብ እዚ ዝነበሮም ተጋድልቲ እዚ ሓሳብ ንመሰረታዊ ጸባያት ናይ ዲሞክራሲያዊ ምርዓ ዝጻረር ምዃኑ እናርእዩ ክኸዱ ምስ ተገብረ ኣብ ተላለይቲ ወይ ድማ ተፋለጥቲ ዝህሉ ተበግሶም ናይ ክልቲኦም ድሌት ዝሓትት ክኸውን ከም ዘለዎን ሓዲኡ ሓታቲ ካልእቲ ሓታቲ ክኸውን ከም ዘይብሉ ድማ ምርዳእ ተገበረሉ تسمع دلخي دول نايزي مدرق ناي تبقس داهي نملكعن ترئيتن ديو قدامنت زوهاب ويس نبهلاو تماططناينت وياناي ጸባይን ውድባዊ እምነትና ብዝብል ጉዳይ ኣብ መልክዕ እምበር ኣብ ትሕዝቶ ዘየድህበር ረኣያ ዝነበሮም ተጋድልቲ ኣይተሳኑን ነይሮም እዚ ረኣያ ግና ብመብዛሕትኡ ተጋዳላይ ተቐባልነት ዝረኸበ ይነበረን ናይ ሰብ ጽባቐ ዝውሰን ብውሽጣዊ ትሕዝቶን ቁም ነገርን እዩ መልክዕ ደጋዊ መግለጺ እዩ ናይ ሓደ ሰብ ኣገዳሲ መገምገም ትሕዝቶ እምበር መልክዑ ክኸውን የብሉን ዝብል ሓሳብ ስዒሩ ወጸም ነዚ ሓሳብ እዚ ንምርጓድ ድማ ኣብቲ እዋን ዝቐርቡ ሓሳባት ነይሮም እዮም ብመልክዕ ጥራሕ ዝህነጽ ፍቕሪ ጽባሕ መልክዕ እንትሃስስ ፈራሳ እዩ እዚ ድማ ኣብ ቃልስን ዘሎ ተጋዳላይ ብዓዊኡ ዘጋጥም እዩ ኣብ ኩናት እናተኻፈልካ ኣካል ምጉዳል እውን የጋጥም እዩ ሎሚ ብመልክዕ ዓቂንካ ጽባሕታ መዐቀኒት እንትትጎድል ምፍልላይ ከስዕብ እዩ ስለዚ መልክዕ ኣብ ፍቕሪ ናይ ባዕሉ ግደ እኳ እንተሃለዎም ቀዛሕታ እውን ዘይነዓቕ መምዘን እኳ እንትኾነ ኣብ ዲሞክራሲያዊ ምርዓ ወሳናይ ዝኸውን ግን ንባህላዊ ተመጣጣናይነትን ወያናይነትን ዝወሃብ ጠመተ ይክኸውን ዘለዎ ድማ ተባህለም عزحي زلقو عبر باغعزو برهان حاوي ليتي ናይ ቦታ ምርሓቕን ምቅርራብን ኣብ ፍቕሪ ዘለዎ ጽልዋ ዝምልከት ድማ ገሊኦም ብሓባር ምዃን የማኑ እዩ እንትብሉም ካልኦት ድማ ምርሓቕን ተበዚሑም የጥላለም እዩ ዝብል ረኣያ ሒዞም ተኻትዑም እዚ እውን ብዝግባእ ተኣልየም ድሕሪ ከምዚ ዓይነቱ ትሕዝቶ ዝነበሮ በብኣሃዱን ክፍልታቱን ዝተኻየደ ክትዕን ምይይጥን እዞም ዝስዕቡ ክልተ መሰረታዊ ባህርያትን 4 ዕማማትን ስግግር ናብ መርዓም ተነጸሩም ناتلكي حازيو نايزي مدرخ طباي وتيو قالسي መሰረታዊ ባህርያት ስግግር ናብ መርዓም ሓደም መርዓ ኣብ ናጻ ድሌትን ምቅራብን ዝተመስረተ ክኸውን ይግባእ ክልተም ዙርያ መለሽ ተመጣጣናይነትን ናይ ክልቲኡ ጾታ ክህሉ ዝብሉ እዮም ነይሮም ኣብ ዕማማት ስግግር ናብ መርዓ እንትንጽር ድማ ሓደም ድሑረ ረኣያታት ኣብ መርዓ ምቕራፍ ክልተም ፍቕሪ ምድልዳልን ምዕማቕን ሰለስተም ምምስራት ዲሞክራሲያዊ ናብራ ኣርባዕተም ምምዕባል ሕጉስ ስድራ ነይሮም كم ورقي فتن قلبت كلتنا معبل حمسي كم تقدم كبل ዝተቀስክዎ ንምልላይ ከም ቀንዲ መምዘን ዝተቐመጠ ፖለቲካዊ ስብዕና እዩ ተወሳኺ ድማ ሓቢር ከም ጽናሕ ዕሙቕ ዝበለ ሌላን ቀዛሕታን በብብርኮም ዝመጹ መምዘኒታት ነይሮም በዚ መልክዕ እዚ ዝተጀመረ መርዓ ገድሊ ብብርኪ ሕብረተሰብ ክረጋገጽ ዘለዎ ዝምድና መርዓ እንታይ ክኸውን ከም ዘለዎም ኣብ ምምልካት ጽቡቕ ኣብነት ነይሩ ኣብ ቅድመ ዓይነይ እናተመለስኪ ليت بحلمي ترنا بالكي دهاي مدرخ سمعي مسمع بالحمسي كبراتن كبران تخاتلتنا نايلوم تحسو حقኛ ፍቕሪ ነዚ ይመስል ኣሰናዲ ዘቕረብኩልኩም ሙልጌታ ተስፋይ ነይረም ፍልፍል መረዳእታይ በሐሴት ፍስሐ ዝተጻሕፈ መጽሐፍ ቅያ ተጋድሎ ነይሩ ምስ ዝተረፉ ትሕዝቶታት ማዕድ ፍቕሪ ሰላም ኣብ ቅድመ ዓይነይ ትውይና በልኪ ከይት ብሕልመይ እናተመለስኪ ዳሃይ መድረኽ ስምዒ ኣብ ማዕበል ሓምሲ
قالسي وتيو هيوتون قالسي هيوتون قالسي هيا هيا أنا النسبين عبكيدي معبلنا بحبرت الحمد عبصاد فقدلت ويواي كورباتات بحبرت الحمد إدكي مسداوي شيخال مسعات رك مستحاويسنا تسمي دلخيدا هاي ناي ذي مدرخ دول ناي معبلنا أبكد مع عيني توينا بالكي ليت بحلمي እናተ መለስኪ ፍቅሪ ህይወትዩ ህይወቱን ቃልሲ ህይወትዩ ህይወቱን ቃልሲ سمع دلخي دول ناي ذي مدرخ ناي تبقس داخي عازحي زلخو عبار باقعزو برهان حاوي ليتي ناتلكي حازيو ناي ذي مدرخ هيوتيو قالسي كم ورقي فتن قلبت كلتينا معبل حمسي أبكد مع عيني توينا بالكي ليت بحلمي እናተ መለስኪ دهاي مدرخ سمعي عم معبل حمسي فقر هيوتيو هيوتون كالسي هيوتون كالسي هيا هيا عملا زانع وضحايز عمبابا وحايز روباتات أبقم كوينا نوقع على علت ناي فقري وقعتات رومين الربارب برهان حاوي ليتي مس مدرخ نسى صباح تتفرق يا ورقاوي صاحينا تمنيتنا خسمر أبكد مع عيني እናተ መለስኪ ليت بحلمي كتيرنا بلكي دهاي مدرخ سمعي مسمع بالحمسي
أيييي